زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت، شما گوشدارگا ات مراگش دیرگند ءَ۔ ما وتی مراگشانی تہا یکشلا ہمے گپ ءَ دیما آرگا ایں کہ بلوچ بیگواہیں مردمانی جیڑہ مردمی جیڑہ ئے، سیاسی جیڑہ نہ انت۔ باید ایشی سرا ہچ رنگیں سیاسی نام کٹگ ءِ کوشست کنگ مہ بیت۔ بلے ما گندگا ایں کہ نی بلوچستان ءِ تہا بی این پی مینگل ءَ اے دود ایر کتگ کہ گار ءُ بیگواہیں مردمانی سرا سیاست کنگ بہ بیت۔ گار ءُ بیگواہیں مردم کہ یلہ کنگ بئیگا انت، گوں اشاں بی این پی مینگل ءِ راہشون عکس گرگا انت ءُ چاگردی رسانکدرا اختر مینگل ءِ منتواری گرگ بئیگا انت۔ آ دگہ گپے کہ دنیگت اختر مینگل ءُ سرکاری بنشونانی گپ وت ماں وت یک نہ انت۔ دومی نیمگا نیشنل پارٹی ہم یک دگہ رپکے اے جیڑہ ءَ سیاسی رنگے دنت۔ آ گوشیت کہ اے جیڑہ گوں بلوچستان ءِ سیاسی جیڑہ ءَ بندوک انت۔ بزاں بلوچستان ءِ زرمبشت آسر بہ بیت یا سرکار گوں آزادی لوٹوکیں گلاں بہ نندیت ءُ تران بہ کنت، آجوئی لوٹوک چہ وتی لوٹاں پد بہ کنزنت، نی اے جیڑہ آسر بیت۔ اے ہم اے جیڑہ ءَ سیاسی کنگ انت۔ پاکستانی لشکر کہ مردمی اگبالاں لپاشگا انت، آئی ءِ میار ءِ چیر دئیگ ءُ میار ءَ آجوئی لوٹوکیں مردمانی سرا دئیگ کہ اے بیگواہیں مردم پمشکا بیگواہ انت کہ بلوچ زرمبشت است۔ مروچی من ہمے درگت ءَ سیاسی کارکن ءُ بلوچ نیشنل موومنٹ ءِ باسک واجہ نبی بخش ءَ گوں اے درگت ءَ تران کرتگ ءُ چہ آئی ءَ جست کرتگ کہ آ چی سما کنت کہ بی این پی مینگل چہ وتی اے کار ءَ چونیں سیاسی سیت چست کنگ لوٹیت۔ کل ءَ چہ پیش ما شما اے سرپد بہ بنیں کہ ہیومن رائٹس ءِ مسئلہ کدیں بلوچستان ءَ پیدا بوتگ ءُ ایشی نوعیت چی انت؟ پرچا گار ءُ بیگواہیں مردمانی اے مسئلہ مرچی مسئلہ نہ، اے مسئلہ ہرا بلکیں تو گوشت کنے 20 سال انت۔ ما اے مسئلہ چو اے وڑ ءَ گوشاں کہ ہما روچ ءَ بلوچ مخلوق ءَ، بلوچستان ءِ مردماں ہمے ڈیسائیڈ کت کہ نوں پاکستان ءِ توکا مارا مئے ہما کہ تو گوشت کنے حق آں یا کہ مئے زمین ءَ ءُ مئے وسائل آں ءُ مئے عزت ءُ ننگ ءُ ناموس ایں، آ نوں پاکستان ءِ توکا محفوظ نہ ایں۔ ءُ ما پاکستان ءِ گوں مزید دگہ نوں گیشتر نشت نہ کناں، گڑا بلوچاں فیصلہ کو کہ ما گوں پاکستان ءَ جنگ کنیں ءُ پاکستان ءَ چہ وتارا چہ آزات کنیں۔ گڑا بلوچاں یک جنگے بندات کو، بلوچاں کہ استیں وتی جنگ ءَ را شروع کو۔ تو ظاہر ایں آ نیمگا کہ استیں سرکار کہ پاکستان استا، آئی ءَ را کہ استیں وتی، آ تو ہرچ وھدا کہ استیں ہمیشی گوشتا کہ بچارے مردم کہ استیں منی گوں مڑگ آیاں، منی مردماں جنگ آیاں۔ تو آئی ءَ یک لٹرلی کہ استیں پوریں بلوچستان پوج ءِ حوالہ ءَ دا۔ پوج ءِ کہ حوالہ ءَ بو، گڑا آئی ءَ کہ استیں چست ءُ بیگواہ کنگ ءُ گار کنگ مردمانی ہما روچ ءَ چہ شروع ءُ بندات بوت، روچ مرچی ہما تسلسل ایں کہ جاری ایں۔ نوں گپ ادا کیت ایں کہ گار ءُ بیگواہ مسئلہانی، مردمانی مسئلہ چون حل بوت کن ءُ ایشی توکا کہ استیں مختلف پارٹی ءُ آرگنائزیشن ہر کس ہمے ہبر ءَ کنگا ایں کہ ما اے مسئلہ چون حل بکنیں۔ تو بچار ایشی کہ استیں باز فیکٹر است۔ یکے وہ من سمپلی گوشاں کہ جب تک تو بلوچ اسٹرگل ہست ایں، پچے ای کہ استیں بقول بی این ایم گوستگیں چیئرمین، مئے سروک، مئے لیڈر واجہ شہید غلام محمد کہ بلوچ جنگ وت شروع کتا۔ بلوچ سرا ہما کہ ظلم بوتگاں، جبر بوتگاں، بلوچ ءَ گڑا کہ استیں جنگ ءَ را وت شروع کتا۔ او اے جنگ کہ استیں بلوچ ءِ مرضی ءَ گوں بوتا۔ نو جب تک اے جنگ ہست ایں، گڑا بلوچ ءِ گار ءُ بیگواہ مردم ہمے وڑا گار ءُ بیگواہ کنگ باں۔ اگاں ہما روچ ءَ بلوچ ءَ گو کہ بھئی من ءَ جنگ ہلاس کتا، منی دست چستاں، اللہ ءَ روچ ءَ میاری، گڑا تئی گار ءُ بیگواہیں مردمانی مسئلہ حل بیتیں ءُ تئی گار ءُ بیگواہیں مردماں سرکار یلہ دنت۔ نو قصہ ادا پدا اے رنگ ءَ کیتیں، بچا ما ہچ پارٹی ءَ را کستیں نہ ڈوباراں و اشی سرا کستیں ہچ مردمانا قصوروار نہ کناں۔ من اے واسطہ کہ اے مسئلہ یک انسانی مسئلہ اے، و انسانی مسئلہ ءَ بچا ہر یک مردمے، ما زاناں چار مردم یلہ بیت کہ 10 مردم براں، بلے ہما چاریں مردم کہ یلہ بنتیں، آنی فیملی کستیں چی، آہانی فیملی دلے توکا کہ بیتیں، ہمانی لوگا کہ یک روشنائی کیتیں، آئیے ما جج کت نہ کنیں، بلکہ ما گوشت نہ کنیں کہ چچو وشی ءَ ما لوگ ءِ توکا کیتیں، یک وشی ہبرے، بلے اے دو پدا تو اے اینگل ءَ ہم بچارے کہ شریں اے گار و بیگواہیں مردم، اگاں کسے گوشی کہ یک شریں پیش رفتے و کستیں باز وش بوگا ایں، چار مردم یلہ داتا سرکار ءَ ایشا، بلے یک کویسچنے ادا کستیں پاد کیتیں، آ کویسچن ایشی کہ ہمے گار و بیگواہیں مردم کہ برگ بوتگاں، گار کنگ بوتگاں، او بچا اے دنیا ءِ توکا اے سکیں مزنیں جیڑہ اے، یک انسانے گار کنگ، او ادا یک انسانے تو گھنٹہ ای ضائع کت نہ کنے۔ تو انسانانی سالانی سال کہ ضائع کنگا اے، دنیا ءِ دیما بوت کن، پاکستان بوت کن، ساؤتھ ایشیا چی بلائیں اے انساناں کستیں ہما انسان ءَ مہ سمجھاں، بلے باقی دنیا، دری دنیا ءَ اے بلائیں مسئلہ اے۔ نوں گپ ادا اے کیتیں کہ ٹھیک ایں، تو اچو وقتا اے مردماں گار کتا، مرچی تو پراؤڈلی کائے گا اے گپا گوشگا ئے کہ من کرا بوتگاں، مئے مردماں تئی دستا دیگا اوں۔ نوں ادا، ہاں، ادا کہ کستیں مئے سرا بحیثیت پارٹی، بحیثیت آرگنائزیشن، ہرچی کہ دری ڈائسپورا ہستیں، مئے سرا یک فرضے بیتیں۔ ما باید وتی فرض ءَ ہم پیلو بکنیں۔ ما یک گپے ءَ سک مچین باں کہ ما بار بار اے ہبر بکنیں کہ مئے کرا، ما ڈپلومیسی ءَ شتگیں، ما کستیں ڈنی دری دنیا ءَ کستیں کار کتا، و شرا کستیں ما شر رنگیا، بلکہ ما نوکیں، مئے کرا 12 سالیں، سوری، 12 نہ، 8 سال ایں کہ ما کستیں کار اسٹارٹ کتا، بچہ کار کنگ ءِ واسطہ امریکہ ءِ پریزیڈنٹ کہ کستیں کہتیں، آئی اولی مدت 4 سال بیتیں۔ و دومی مدت اگاں پدا بیتیں، گڑا کستیں دگہ 4 سال بی۔ ما گڑا گوشاں 8 سال سک بازیں پہ کار کنگ۔ و کار کنگا ایشیں کہ ہمے مردم کہ پاکستان کہ ایشان یلہ دیگا ایں، و ما اگاں دگہ ہچ کت نہ کناں، ہمے کیساں ما بزوریں، ما دری مخلوق ءَ را دری جاگہ ہمے کیساں سرپد بکنیں، آں سر بکنیں کہ وجہ اے مردم بچا مثالاں، اے مردم برگ بوتگاں۔ و اے مردم کستیں اچو وقتا گار کنگ بوتگاں، ایشانی کستیں جستا کئے کنتیں؟ لہتے بلوچ نبشتہ کار است کہ آ ہم بی این پی مینگل ءَ ساڑایگا انت و آ بلوچ آزادی ءِ زرمبشت ءَ یک گونگے ہچ مان نیارگا انت و ایوک ءَ بی این پی مینگل و اختر ءِ کوشستاں بازار دئیگا انت۔ تئی نزا اے پہ بلوچ باندات ءَ یا پہ بلوچ ءِ راجی سیاست ءَ تاوان نہ انت؟ اگاں یک وشی یے یا کہ کستیں مردم بگوشاں کہ سرکار ءَ باز کستیں رحم کنگا ایں، سرکار مردم یلہ دیگا ایں، بلے ما، آیا ما کستیں ہمیچو مئے ہما زانت ایں، مئے ہما یادداشت ایں، ہمیچو کم ایں۔ ما بے حال کتگاں کہ گوستگیں 8 و 10 سال ایں کہ آ اود کسے سرکار ءَ یک کشت و کونے شروع کتا، مئے کستیں راجی لیڈر، مئے سروک، مئے ایکٹیوسٹ، مئے کستیں دانشور، زانتکار، کل کستیں جتگ و پروشتگ و کشتگ و دور داتگاں۔ ایشانی حساب ءَ کیداں۔ اے کلیں جیڑہ، بچا، اے جیڑہ کہ کستیں ہستاں، اے سیاسی جیڑہ اے۔ من ایشرا کستیں ہچبر نہ گوشاں کہ اے سیاسی جیڑہ نہ۔ اے گوں درست کستیں تئی ہما روچا تو اسٹرگل شروع کتا، اے تئی اسٹرگل ءِ بہر بوتگاں، و تئی اسٹرگل ءَ چہ درستیں کستیں چیز شروع بوتگاں، و اگاں تو بگوشے نا، ہیومن رائٹس ءَ و من کستیں سیاست ءَ جدا، من اسٹرگل ءَ جدا کئیں، ہیومن رائٹس ءَ جدا کئیں، ما آ چیز ءَ جدا کئیں۔ ہاں، جدا بباں، ایشاں کستیں بحیثیت جز بچار۔ اے کستیں، اے مردماں بگوش، وجہ تئی کار ایشاں، آئی کار آیاں، آئی کار آیاں، بلے اینڈ آف the day, اے درستیں کہ چیز ہستا، اے درست کستیں گوں قومی اسٹرگل، قومی راجی اسٹرگل ءَ ہمگرنچ ءَ، پرچا کہ راجی اسٹرگل کہ شروع بوتا، اے درستیں چیز بوتگاں۔ او کارڈ ڈیوائڈ کنگ بہ باں۔ او ہر کس ءَ را ہر کسی کہ استے وتی کار ءِ احساس بہ بیتیں۔ او بازیں کار ما نہ کتا و بازیں کار کہ استیں انگت ءَ کنگ ءِ ضرورت ایں۔ من گوشاں کہ بلوچستان کہ استیں کلانی ایں، بلوچستان ءَ ہر کس کہ ہرچی اسٹرگل کن و آئی ءَ را ما اپریشیٹ کنیں۔ و باید ایں کہ ما ہرچ کہ بلوچستان ءِ ہما پارٹی ءِ آرگنائزیشن ءَ ہستاں، آ وتی ہمے چیزاں گوں دیما بیاہنتیں و وتی، ما اگاں کل کہ وتی کاراں بزانیں، سرپد ببیں، گڑا آئی ءِ مقصد ہما کہ کار کہ استیں، مئے مقصد استیں بی این ایم ءِ، بلوچ جہد ءِ، گڑا ما وتی مقصد ءَ سر بوت کناں۔